سلام تعنا هبلي كبراتن كبرانن كملكم ازي التدمصو وزلكم حرياكم حريا بوستيوم كم تلمود نلوم علت زبلنا يوم زيناتات دم حزنا قريبنا لنا حبيركم ناصنحوم فلمان قند زيناتات زعلت نابخم كنبل عطقات حيلتات زوريا كتما دبر مارقوس كم زحزو تغليصو سراويت ኢትዮጵያ ድማ بجملة تماريخلهم سراويت السودان ملو وتهدراو دغف كم زغبرلو تغليصو ازازي RSF دما مس امايت وتهدراتو يدو هيبو سراويت تግራይ زي تገመተ ምላሽ كم زهب تغليصو نعلم زغرم اوبريشن كم زكايد دما تحبيرلهم አበ ጉዳይ ትግራይ ብዝተፈጥረው ውጥጥ አምባሳደር ተባሪሩ እዚ ድማ ከቢድ ዲፕሎማሲያዊ መዘዝ ከኸትል ከም ዝኽእል መጠንቀቕታ ወፂሎም ኤርትራ አበ ዶባት እትገብሮ መንቅስቃስ ስዒቡ እስራኤል አጠንቂቃላ ናይዚኦም ዝርዝር ናባኹም ክነብሊና ሓቢርኩም ናጽንሑ عطقات حيلتات زوريا دبر مارقوس كم زحزو تغليصو سراويت ኢትዮጵያ ድማ بجملة تماريخلو نابزر زروخ نبل أبا كل لمحارة زبا مبراء قدجام حيلتات فانو مبل 14 كفل سراويت شالك أنو قستق لايمانوت مبل 14 كفل سراويت شالك أك أنين مهندسن كمون مبل 24 كفل سراويت شالك أسنان أبا جمي بحبار أبزفت أمو وسرحيت حدا ملو ريجمنت سراويت إثيوبيان تأمر مليشا بلتسقنان مروخاتن قسلاتن كم زقبروهم تقليتهم حيلتات فانو أبتي أب خباب دبر الزيت زوريا كتما دبر مارقوس زكايد وسرحيت حدا ريجمنت ملو بملو كم زدم سسوه تقالحهم بتوسخي زوريا دبر مارقوس ملو بملو اب تحت قصصر حيلتات فانو خمزات ودما تغليصلهم بتزاماد زينا اب كلل امحارا زوبا دبب ولو جنبار ماشان تنتان كبيد وق كم زتخايدن حيلتات منغستي بجاما ابيلوم تبتاتينوم مسمول عدقوم نفان ايدوم كم زحابو تحبيروم اب جنبار ماشان تنتان اب زتخايده وق سراويت بلصقنا اب كببا فانا اتي موصسينو خمز تعقتن زترخب حبريتا يملاقت قصيلو دما اب جنبار جاما اب لوخ زنبرو بزوحات وتهدرات بسلف بموصا مسمول عدقوم نحيلتات فانو قداماي منيليك از كور 15 كفل سراويت 152 كم تتصنبرو تحبيرلهم انت خونا جن نازي زملكات زاغيد بوغن حيلتات فيدرال زبلو ነገር የለን سراويت سودان ملو وتهدراو دغف كم زغبرلو تغليصو ازاز RSF ድማ مس امايت وتهدراتو إيدو هيبولو نابزر زروخ نبل تركي نمانجست السودان ملؤن وحسن دقاف كتقبر مخوانا أفليت أعلم مانجست تركي نمانجست السودان ملؤن وحسن دقاف كقبر اللو مخوانو اسم دبر الجزيرة أبز قبرو سفحك على محتات أفليتهم التركاو بعل سلطان أب السودان زكايد مسرح كم تزدله ويبا تزدله فتنة كوان تزيقات سلان دقافنا نمانجست السودان ترأيو قبل أرقاقيتهم السودان نلعل خلت تعمت بكوينات حد إنات ساقيت كم زلاز فلت انتخون سراويت السودان أبز حالة فورحي أبز تفلالي قنبارات سفح وتهدراو متقعت جميرو بزحات كبابتات اب تحت قصصرو خمسه اتوا زفلت يوم بتوسخي بجنرال موسى خامزين زمرح جوجلا RSF ناب سراويت سودان ايدو خمسه هابه تقاليحلهم اتي بموسى خامزين زمرح حيل دعمل آل سرع 50 مكاين وقن 318 وتهدرات حيزو اب كتما الدبان زوبا سميناو سودان ويدما شماليا بتئزاز جنرال عبد الفتاح البرهان زمرح سراويت سودان ايدو خمسه هابه تقليصو ابز حلفه معالتات مسرتو زصنبله سراويت مسغاغر منግስት ሱዳን بشنخ زوبا كوردفان دارفونن زكايدو زلو تادراو غسغاس عوت يقنعو خمزلو يحبرلهم سراويت تግራይ زي تገመተ ምላሽ كم زهب تقليصو نعلم زغرم اوبريشن كم زكايد دما يحبرلهم نابزر زروخ نبل سراويت تግራይ اب قربا غزي نعلم زغرم مسدمم تاريخ كسرح كم زخل نزي دما كبر واغا كخفل كم زخل حدا بعل مويا حقي ابريلهم بعل مويا حقي ايته غدفاي طلاهون سرعت بلصقنا اب لعل تግራይ تدغاغام دبداب درون النفرتن مكيادو نتግራይ ناب زي تعلمن زي تدالون غونصن مئتاو زمرح تلميو قبل غليصلهم انت خونا جن تግራይ معاز ابين انتي عينت ملاش كمتهبن ابز مص غزي كرأيو تباهيلو تغليصلهم كلهم سغمتታት بغزياو قطعن سمعيتن زي كونس بزتدالوت من حسابن زمرحو كخونو كم زلوم دما غليصلهم بتوسخي تግራይ نحدحد تግባር بلصقنا زمطاطن ابادلاي اوان دما لعليو زخونه ملاش كتب تخيل ياكبل ملእخت محلاليفلهم ابريتو دما غعزو تግራይ ناي براخن عاوتن غعزو يو حزب تግራይ دما نعلم زغرم تاريخ كسرح يو زبل تسفا كم زلو حبيرلهم مولو عاوتن ممزغاب دما تعغستي صنعتن كبر واغان كم زدل بمتقاز نساتهم بغزياو عاوت يحغسو نحنا جن نمولو عاوت غزياو قانزا كنصاورينا زبل ملእخت دما امحلاليف
ተገሊጹሎም እቲ በዓል ሞያ ሕጊ ብተወሳኺ ብልጽግና ኣብ ልዕሊ ትግራይ ዝፍንዎ መጥቃዕቲ ብዝተፈላለየ መገዲ ምላሽ ክረክብ ከም ዝኽእል አጠንቂቁ እንተኾነ ግን ብዙሓት ልሂቃን ፖለቲካ ትግራይ ካብ ናይ ትማል ጌጎኦም ትምህርቲ ክወስዱ ቅሩባት ዘይኮኑ መራሕቲ ሕወሓት ንኢትዮጵያ ምድሓንዳ እምበር ባህግና ጽነት ትግራይ ክዓውቱ ዝኾነ ዓይነት ተበግሶ ይኹን ድሌት ከም ዘይብሎም ብሰፊሑ ይነቕፉ ኣብ ጉዳይ ትግራይ ብዝተፈጠረ ውጥጥ ኣምባሳደር ተባሪሩ እዚ ድማ ከቢድ ዲፕሎማሲያዊ መዘዝ ክኽትል ከም ዝኽእል መጠንቀቕታ ወፂኡሎ ናብ ዝርዝሩ ክነብል ምምሕዳር ስርዓት ኢትዮጵያ ንኣምባሳደር ጣልያን ከም ዘባረረ ተሓቢሩ ኣምባሳደር ጣልያን ሰም ፋብሪዚ ካብ ኢትዮጵያ ከም ዝተባረረ ኤክስፕረስ ኣፍሪቃ ኣቃሊዑሎም እቲ መርበብ ሓበሬታ ከም ዘቃልዖ መንግስቲ ጣልያንን መራሒት ሚኒስተር ጆርጃ ሙሎኒን ርክብ ጣልያን ምስ መንግስቲ ኣብይ ኣሕመድ ብመሰረቱ ዳግማይ ክግምገሞ ዝጽውዕ ሓድሽ ጉዳይ ከም ዝኸውን ሓቢሩሎ ኣምባሳደር ሰም ፋብሪዚ ኣብ ኢትዮጵያ ስራሕ ዝጀመረ ካብ 1 ሕዳር 2025 እንትኸውን ኣብ መፈለምታ 2026 ድማ ጣልያን ንኢትዮጵያ ኣብ ልምዓትን ኢንቨስትመንትን ቀጻሊ ደጋፍ ንምግባር ቃል ኣትዩ ምንባሩ ኣዘኻኺሩ እቲ ጸብጻብ ከም ዝበሎ ኢትዮጵያ ንኣምባሳደር ፋብሪዚ ካብ ሃገር ዘባረረቶ ምስ ጉዳይ ዑደት መገሻ ትግራይ ብዝተፈጥረ ውጥጥ ተዛማድነት ከም ዘለዎ ይሕበር እዚ ፍጻመ ክሳብ ሕዚ ካብ መንግስቲ ጣልያን ወይ ድማ ኢትዮጵያ ዝወፀ ወግዓዊ መግለጺ ዋላ እኳ እንተዘይሃለወ ኣብ ርክብ ሮምን ኣዲስ ኣበባን ከቢድ ዲፕሎማሲያዊ ፍሕፍሕ ክፈጥር ከም ዝኽእል ስግኣታት ተልዒሉ ጣልያን ኣብ ጉዳያት ኢትዮጵያ ብፍላይ ድማ ትግራይ ንሰብኣዊ መሰላት ፍትሕን ተሓታትነትን ዝያዳ ትኩረት ክትገብርን ጽዕንቶ ክትፈጥርን ዝገብር ከም ዝኾነ ድማ ይግለጸሎም ጣልያን ኣብ ትግራይ ብመንግስቲ ኢትዮጵያ ዝተፈጸመ ከቢድ ግህሰት ሰብኣዊ መሰልን ገበናት ኩናትን ተሓታትነትን ክረጋገጽ ዝጽውዕ ድፍኢት ክትገብር ከም እትኽእል ድማ ተሓቢሩ ዛጊድ ኣብዚ ጉዳይ ምላሽ ዘይሃበ ስቕታ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ጣልያን አንቶኒዮ ታጃኒ እዚ ጉዳይ መገረሚ ከም ዝኾነ ኣፍሪካን ኤክስፕረስ ጸብጺቡ ኣብ መወዳእታ ዜና ኤርትራ ኣብ ዶባት እትገብሮ መንቀስቃስ ስዒቡ እስራኤል አጠንቂቃላ ዝርዝር ኣለና ኤርትራ ብምኽንያት እተብ ሱዳን ዘሎ ኩናት ሕድሕድ ኣብ ወሰን ምብራቃዊ ዶባት ወተሃደራውን ፖለቲካውን ጽልዋ ተስፍሕ ከም ዘላ ተገሊጹ እታ ኣብ ስትራቴጂካዊ መስመር ቀይሕ ባሕሪ እትርከብ ሃገር ኤርትራ ነቲ ኣብ ሱዳን ዝተልዓለ ኩናት ሕድሕድ ከም ጽቡቕ ኣጋጣሚ ብምጥቃም ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ኣብ ዘሎ ወሰናትን ከባቢታትን ዘለዋ ፖለቲካውን ወተሃደራውን ጽልዋ ብልዑል ብርኪ ተስፍሕ ከም ዘላ ዝሕብሩ ጸብጻባት ወፂኦም እቶም ዝወጹ ሓበሬታታት ከም ዘመላኽትዎ መንግስቲ ኤርትራ ኣብ ምብራቕ ሱዳን ምስ ዝንቀሳቐሱ ዕጡቃት እስላማውያን ጉጅለታትን ናይቲ ከባቢ ዕጡቃትን ድልድል ወተሃደራዊ ዝምድና ይፈጥር ከም ዘሎ ሓቢሮም ሰራዊት ኤርትራ ነዞም ዕጡቃት ዝተፈላለዩ ወተሃደራዊ ስልጠና ብምሃብ ካብ ናይ ባዕላ ደው ወጻይ ተወሳኺ ዘተኣማምን ናይ ድሕንነት ከለላ ንምምስራት ዝሕግዝ ስትራቴጂካዊ ስጉምቲ ትወስድ ከም ዘላ ድማ ተገሊጹሎም ብተወሳኺ ኣብ ምብራቃዊ ሱዳን ዝህነጹ ዘለው ናይ ድሕንነትን ወተሃደራውን መዋቕራዊ መርበባት እቲ ጎንፂ ድሕሪ ምውድእ እውን እንተኾነ ዘሊቑ ክልሑቕ ስለ ዝኽእል ኤርትራ ብስፍሓትን ብበዝሒ ህዝብን ኣዝያ ዓባይ ኣብ ዝኾነት ጎረቤታ ሱዳን ዘላቒ ፖለቲካውን ናይ ላዕለዋይነት ድሕንነትን ክህልዋ መገዲ ዝኸፍት ምዃኑ ተመላኺቱሎም እዚ ምንቅስቓስ እዚ ኣብ ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪካን ዘሎ ጂኦፖለቲካዊ ሚዛንን ናይ ድሕንነት ኩነታትን ኣዝዩ ዝተሓላለኸ ከም ዝገብሮን ሓደገኛ ከም ዝኾነን ተንተንቲ ስግኣቶም ይገልጹ ኣለዉ ዝኸበርኩም ኣድመፅትን ተኸታተልትን ሕርያ ፖስት ንሎም ዝበልናዮም ዜናታት ኣብዚ ኸንቢትና ኣለና ቀጻሊ ብኻልኦት ዜናታት ክሳብ እንራኸብ ሰላም